कौन है दीवानी दे गुलामो छोटा जिया बच्चा जा रहे सामने बाजार दे विच चांदी औरत आ रही है जिन्ना दा लिबास खराब है ये औरत बेहुदा लिबास पा के बाजार च ता चल दिया ने लोग साडे वल देखन साडे वल पाए ने ओ जा जितो औरत सामने आ रही है इधर बच्चा भी आ रहा है इस बच्चे ने सामने आंदियां औरतां नु वेखिया अपनी कमीज का पल्लू चुकिया अपनिया अखां ते लै लिया अपनी कमीज का पल्लू अपनिया अखां ते लै के बच्चा कोलों दी गुजर गया जदों ख्याल आया औरत नजरां तो योजली हो गई कमीज का पल्लू नीचे कर लिया औरत हैरान ने सारी दुनिया सानू खलो खलो के वेखदी एक ऐसा बच्चा जिन्हें वेखिया भी नहीं अखां ते कपड़ा लेके जल्दी नाल दौड़ गया ये बच्चा कोई आम बच्चा नहीं ये वही बच्चा है जिन्हों सारी दुनिया अहमद रजा आखदी देखो सानू आके तुसी गैरां दी गल नहीं कर दे देखो सानू आके तुसी गैरां दी थाली च मुंह क्यों नहीं मार दे असी उहनां नू जवाब देने आ डाल दी कल्ब में अजमत इंज नहीं इंज नहीं गूंज पवे ते पिंडी तक बाद जावे डाल दी कल्ब में अजमत मुस्तफा डाल दी कल्ब में अजमत जिदे जिदे सीने च नबी करीम दा प्यार है हाथ बुलंद करे ती आवाज बुलंद करके आखे डाल दी कल्ब में अजमत मुस्तफा डाल दी कल्ब में अजमत मुस्तफा सैयदी आला हजरत पे ओ पीरा तू आना असी बरेलवी नहीं आ जामिया मस्जिद अनवारे मदीना महमूद बूटी गोल चक्कर ते बरेलवियां दा इश्क वेख सैयदी आला हजरत पेला हो सलाम सैयदी आला हजरत पे उम्मतियां तो याद कर देने उम्मती लब भेजा री रहा उम्मती तेरी किस्मत पेला खो सलाम उम्मती तेरी किस्मत पे जो नबी करीम उम्मती नु याद करे फिर उम्मती नु चाहिए अपने आका नु याद करे सैयदी आला हजरत फरमा देने वो हमारे नबी उनके हम उम्मती वो हमारे नबी उनके हम उम्मती उम्मती الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله
صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الامين امدادكم اجرن جو غم آزادكم دردیم و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملا را رہنما خواجہ امیر دی ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا سب سے اعلی ہو اعلی ہمارا نبی سب سے گونج پہ دے سب سے اعلی ہمارا نبی سب سے اعلی سب سے والا والا ہمارا نبی سب سے بالا والا خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول اور رسولوں سے اعلیٰ ہمارا نبی اور رسولوں سے کونین میں انبیاء تاجدار ملک کونین میں انبیاء تاجدار تاجداروں کا یا کا ہمارا نبی تاج داروں کا اور کون دیتا ہے دینے کو مو چاہیے کون دیتا ہے دینے کو مو چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی دینے والا ہے سچا بھی سب سے اعلی ہو اعلی
کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیے درود و سلام دا نذرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام سامعین محترم بزرگو دوستو ساتھیو السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ احباب محبت جتنے بھی قدم چل کے آئے ہو اللہ ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے سفر دا مہینہ اختتام پذیر ہے عرس مبارک کے حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا عرس پاک تو آج دے جمعۃ المبارک دے خطبہ دے اندر سیدی احمد رضا اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دی بارگاہ دے اندر نذرانے عقیدت و محبت پیش کران گے قرآن مجید فرقان حمید دے اندر خالق کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ محبوب جی تسی اعلان فرما دو او لوگ جڑے اللہ دی محبت دے دعوے دار نے انہاں نوں اعلان کرو فاتبعونی اتباع کرو میں محمد مصطفیٰ دی یحببکم اللہ پھر اللہ آپ بھی تواڈے نال پیار کرے گا یعنی اللہ دسنا یہ چاہتا ہے ساری زندگی بندہ اللہ اللہ کردہ رہے رب رب کردہ رہے اس بندے دے دل وچ مصطفیٰ کریم دا ادب نہ ہوئے میرے آقا دی محبت نہ ہوئے تے او دا اللہ اللہ کرنا بھی بیکار ہے اونوں کوئی فائدہ نہیں دےوے گا اللہ اللہ کرن دا فائدہ بھی اودوں ملے گا جدوں دل وچ آمینہ دے لال دا عشق تے محبت ہوے گی جے بندہ عشق رسول تو خالی اللہ اللہ کردا رہے تے پھر اللہ نہیں ملدا اگر اللہ دی بارگاہ تک پہنچ نہیں تینوں درے رسول تے جانا پینا ہے تو آج میں اس عاشق دا ذکر کرنا ہے جن نے بچپن تو ہی عشق رسول دی کٹی با کے اپنا عشق رسول پلے بن کے تے اپنے دشمنوں نو جواب نہیں دیتا اس جنے دے دل وچ میرے نبی دا عشق ایسا ہے اونوں کو لاکھ وار گلا کرے اپنے دشمنوں نو جواب نہیں دیندا پر جے کو مصطفیٰ دی عزت تے گل کرے او میرے نبی دا ایسا عاشق ہے اپنے قلم نو تلوار بنا کے قیامت تک مصطفیٰ دے گستاخاں دا منہ بند کر کے رکھ چھڈیا توجہ حضرت سید اعلی حضرت رحمت اللہ علیہ آپ کا ذکر خیر کر رہے ہیں مینو کو گل کرے مینو کو مینا مارے مینو کو تانا دے تو میں اپنے دشمن نو جواب دیواں گا خوری دیواں گا لیکن سید اعلی حضرت عشق رسول اے وے اعلی حضرت دی محبت رسول اے وے لاکھ وار کسی احمد رضا نو گل کیتی اے اپنے دشمنا نو ایک بھی جواب نہیں دیتا تے جدوں کیتے مصطفیٰ دی عزت دی گل آئی اے جڑا سب تو پہلے میدان لا کے کھڑا ہے اس جنے دا نام سید احمد رضا ہے تے گستاخاں نو پھر ایسیاں سٹاں ماریاں میرے امام نے گستاخاں نو ایسے حملے کیتے میرے امام نے گستاخاں تے اج تک گستاخ چیخ دینے پئے اج تک چیخاں نکل دیاں نے پئیاں ایک بات یاد رکھو جیدے گلے دے اندر پٹا سید یا مدرزہ دا ہوئے گا نا او غیران دی تھالی چ منہ نہیں مارے گا غیران دی تھالی چ منہ بولو بولو غیران دی تھالی چ منہ تے پنڈی تو چیخاں اج تک نکل دیاں نے پئیاں جنہاں ایران دے ٹکڑے کھادے ہیں جنہاں غیران دیاں تھالیاں چ منہ مارے ہیں کدی آندے نے جی سانوں اعلی حضرت آکھیاں تکلیف ہوندی ہے تے کدی آندے نے اسی بریلوی نہیں میں کہ تساں تے آپے پونکنا تساں غیران دے ٹکڑے جو کھانے ہیں جڑا بریلوی ہوئے گا جڑا احمد رضا دی فکر والا ہوئے گا جڑا سید اعلی حضرت دا غلام ہوئے گا وہ غیران دی تھالی چ منہ نہیں مارے گا
احمد رضا دی غلامی غیران والے پاسے جان ہی نہیں دیندی آلہ حضرت دی فقیری تے آلہ حضرت دا جڑا مرید ہوئے وہ غیران دیاں تھالیاں چے غیران دیاں پلیٹاں نہیں چٹدا تے جنہیں غیران دیاں پلیٹاں چٹنیاں ہوں انہوں تے آپے تکلیف ہونی ہے میں بریلوی نہیں انہوں تے آپے درد اٹھنی ہے مجھے آلہ حضرت کہتے تکلیف ہوتی ہے میں کہا تسی آئے دن کوئی نہ کوئی نواں کٹا کھول کے رکھیا کرو تو آڈا پہلے لوکاں نوں پتہ لگ گیا ہے تسی جنہاں دا کھاندے ہو انہاں دی بولی بولدے ہو سنی آلہ حضرت دے غلام جڑے ہن بریلوی مدینے دے تاجدار دا کھاندن تے مدینے دے تاجدار دے نعرے مار دے دیکھو سانوں آکھے جی تسی بریلوی ہو میں کہ ہاں جی اسی بریلوی ہاں او ہے جے کہ نہیں بولو تے سہی جڑا جڑا بریلوی ہو گل کے بولے میں بریلوی ہوں ہاں اسی ہاں بریلوی تانوں پیڑ ہے کون ہے دیوالی دے غلامو جے کو سانو یا کے تسی خیراں دی گل نہیں کر دے جے کو سانو یا کے تسی خیراں دی تھالی چ منہ کیوں نہیں مار دے اسی انہاں نوں جواب دینے آ ڈال دی قلب میں عظمت اج نہیں اج نہیں گونج پیوے تے پتی تک آواز جاوے ڈال دی قلب میں عظمت مصطفیٰ ڈال دی قلب میں عظمت جدے جدے سینے چ نبی کریم دا پیار ہاتھ بلند کرے تے آواز بلند کر کے آکھے ڈال دی قلب میں عظمت مصطفیٰ ڈال دی قلب میں عظمت مصطفیٰ سیدی اعلیٰ حضرت پہ او پیرا توانا اسی بریلوی نہیں آ جا میاں مسجد انوار مدینہ محمود بوٹی گول چکر تے بریلویاں دا عشق ویکھ سیدی حضرت پہلا ہو سلام سیدی اعلیٰ حضرت پہ اعلیٰ حضرت دی غلامی غیراں دے کوئی نہیں جان دیندی ہن پیڑا نو پیر پے گئی ہے گدی نشین تو گدا نشین بنی جاندے ہیں ਅਸੀਂ ਬਰੇਲਵੀ ਨਹੀਂ ਖਸਮਾਂ ਨੂੰ ਖਾਓ ਨਹੀਂ ਤੇ ਨਾ ਜਾਈ ਤੁਹਾਨੂੰ ਆਂਦਾ ਵੀ ਕੌਣ ਹੈ ਬਾਤ ਹੀ ਸਮਝ ਆ ਰਹੀ ਕਿ ਨਹੀਂ ਆ ਰਹੀ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਪੈਗਾਮ ਦੇਣਾ ਉਹਨਾਂ ਤੱਕ ਜਾਂਦਾ ਪਿਆ ਤੁਸੀਂ ਉਹਦੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕੋ ਹੁਣ ਸੁਣੋ ਸੈਯਦ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਕੌਣ ਨੇ ਮੇਰੇ ਇਮਾਮ ਇਲਮੀ ਘਰਾਨੇ ਦੇ ਅੰਦਰ ਪੈਦਾ ਹੋਏ ਸੈਯਦ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਰਹਿਮਤੁਲਾਹ ਨੇ علمی گھرانے دے اندر پیدا ہو کے سید احمد رضا نے پھر عشق رسول دی شمع روشن کیتی تے علم دے نال کتنا پیار ہے او کیسا عالم ہوے گا جڑا 6 سال دی عمر وچ ممبر رسول تے بہ کے نبی کریم دا میلاد پیا پڑھدا ہے تے کو 10-15 منٹ تقریر نہیں 2 گھنٹے سید اعلی حضرت 6 سال دی عمر وچ ممبر تے بہ کے مصطفیٰ دے میلاد تے گفتگو کیتی تے منکراں دے منہ بند کیتے اج لوگ آندے ویکھو جی تسی حضور دا میلاد کیوں منا دے ہو میرے امام نے جواب دیتا 6 سال دی عمر وچ میرے امام فرما دین جدوں میرے آقا ماں دی گودی وچ آئے حضور دنیا تے تشریف لے کے آئے تے مصطفیٰ کریم دے لباں مبارکاں تے سب تو پہلے جملہ کی آیا اگو مولوی کہن لگے جی سرکار اللہ دی حمد تو بعد سب تو پہلے امت نو یاد کیتا ہے تے سید احمد رضا فرما دین پھر ڈوب کے نہیں مردے تسی مصطفیٰ دے میلاد تے اعتراض کرن والے ہو جڑا دنیا تے آوے سب تو پہلے امتی امتی کرے پھر امتی دا حق بندا ہے میلاد دا مہینہ آوے گلیاں بازاراں تے مسجداں وچ نبی نبی کردا ہوئے جے او امت نہ اتنا پیار کرے مصطفیٰ کریم علیہ السلام دی ذات تے پھر امتی دا بھی حق بندا ہے گلیاں بازاراں وچ مصطفیٰ دی محبت دے نعرے ماردا پھرے اسے واسطے میرے امام فرماندے نے امتی امتی لب تے والی دی آمد میرے نبی اپنے امتیاں نو یاد کر دے نے امتی امتی لب بھیجا
ਰੀ ਰਹਾ ਉਮਤੀ ਤੇਰੀ ਕਿਸਮਤ ਪੇਲਾ ਖੋ ਸਲਾਮ ਉਮਤੀ ਤੇਰੀ ਕਿਸਮਤ ਪੇ ਜਦੋਂ ਨਬੀ ਕਰੀਮ ਉਮਤੀ ਨੂੰ ਯਾਦ ਕਰਨ ਫਿਰ ਉਮਤੀ ਨੂੰ ਚਾਹੀਦਾ ਆਪਣੇ ਆਕਾ ਨੂੰ ਯਾਦ ਕਰੇ ਸੈਯਦੀ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵੋ ਹਮਾਰੇ ਨਬੀ ਉਨਕੇ ਹਮ ਉਮਤੀ ਵੋ ਹਮਾਰੇ ਨਬੀ ਉਨਕੇ ਹਮ ਉਮਤੀ ਉਮਤੀ ਕਿਸਮਤ ਪੇ 6 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਚ ਮਿੰਬਰ ਰਸੂਲ ਤੇ ਬਹਿ ਕੇ ਵਾਜ਼ ਕਰਨ ਵਾਲੇ ਦਾ ਨਾਮ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਹੈ। 3 ਸਾਲ ਉਮਰ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੀ, 3 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਕਿਤਨਾ ਕੁੰਦਾ, ਛੋਟਾ ਜਿਹਾ ਬਿਲਕੁਲ, ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅਹਿਕਾਮ ਵੀ ਅਜੇ 3 ਸਾਲ ਦੇ ਬੱਚੇ ਤੇ ਲਾਗੂ ਨਹੀਂ ਹੁੰਦੇ। ਹੁਣ ਬਰੇਲੀ ਦੀ ਗਲੀ, 3 ਸਾਲ ਉਮਰ ਬੱਚਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬਰੇਲੀ ਦੀ ਗਲੀ 'ਚ ਜਾ ਰਿਹਾ, ਸਾਹਮਣੇ ਉਹ ਚੰਦ ਔਰਤਾਂ ਆ ਰਹੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਲਿਬਾਸ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਨਹੀਂ, ਬੇਹੂਦਾ ਲਿਬਾਸ ਪਾ ਕੇ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆ ਰਹੀਆਂ, ਤੇ ਉਹਨਾਂ ਔਰਤਾਂ ਦਾ ਖਿਆਲ ਕੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦਾ ਕੰਮ ਕੀ ਹੈ, ਰੋਜ਼ਾਨਾ ਬੇਹੂਦਾ ਲਿਬਾਸ ਪਾ ਕੇ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਫਿਰਦੀਆਂ ਤਾਂ ਕਿ ਲੋਕ ਸਾਡੇ ਵੱਲ ਮਾਇਲ ਹੋ ਜਾਣ, ਸਾਨੂੰ ਲੋਕ ਵੇਖਣ, ਸਾਨੂੰ ਲੋਕ ਤੱਕਣ। ਤੇ ਇੱਕ ਬਾਤ ਯਾਦ ਰੱਖੋ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅਗਰ ਬੁਰਾਈ ਨੂੰ ਤੱਕੇ ਅੱਖ, ਅੱਖ ਬੁਰਾਈ ਨੂੰ ਤੱਕ ਕੇ ਦਿਲ ਨੂੰ ਬੁਰਾਈ ਵੱਲ ਮਾਇਲ ਕਰ ਦਈਏ। ਜਦੋਂ ਦਿਲ ਬੁਰਾਈ ਵੱਲ ਮਾਇਲ ਹੋ ਜਾਏ ਫਿਰ ਨਫਸ ਵੀ ਬੁਰਾਈ ਵੱਲ ਮਾਇਲ ਹੋ ਜਾਂਦਾ, ਯਾਨੀ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੱਕਣ ਵਾਲੀ ਹੈ ਅੱਖ, ਅੱਖ ਪਾ ਕੇ ਤੇ ਫਿਰ ਦਿਲ ਵੀ ਪਾ ਕੇ ਤੇ ਫਿਰ ਤੇਰਾ ਨਫਸ ਵੀ ਪਾਕ। ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਅੱਖ ਨੂੰ ਪਾਕ ਕਰ। ਹੁਣ ਬਰੇਲੀ ਦੀ ਗਲੀ ਦੇ ਅੰਦਰ 3 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਜਾ ਰਿਹਾ, ਕੌਣ ਹੈ ਦੀਵਾਲੀ ਦੇ ਗੁਲਾਮੋ, ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਜਾ ਰਿਹਾ, ਸਾਹਮਣੇ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਚਾਂਦੀ ਔਰਤਾਂ ਆ ਰਹੀਆਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਲਿਬਾਸ ਖਰਾਬ ਹੈ, ਇਹ ਔਰਤਾਂ ਬੇਹੂਦਾ ਲਿਬਾਸ ਪਾ ਕੇ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਤਾਂ ਚੱਲਦੀਆਂ ਨੇ, ਲੋਕ ਸਾਡੇ ਵੱਲ ਵੇਖਣ, ਸਾਡੇ ਵੱਲ ਪਾਏ ਨੇ ਉਹ ਜਾ। ਜਦੋਂ ਇਹ ਔਰਤਾਂ ਸਾਹਮਣੇ ਆ ਰਹੀਆਂ, ਇੱਧਰੋਂ ਬੱਚਾ ਵੀ ਆ ਰਿਹਾ, ਇਸ ਬੱਚੇ ਨੇ ਸਾਹਮਣੇ ਆਉਂਦੀਆਂ ਔਰਤਾਂ ਨੂੰ ਵੇਖਿਆ, ਆਪਣੀ ਕਮੀਜ਼ ਦਾ ਪੱਲੂ ਚੁੱਕਿਆ, ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ 'ਤੇ ਲੈ ਲਿਆ, ਆਪਣੀ ਕਮੀਜ਼ ਦਾ ਪੱਲੂ ਆਪਣੀਆਂ ਅੱਖਾਂ 'ਤੇ ਲੈ ਕੇ ਬੱਚਾ ਕੋਲੋਂ ਵੀ ਗੁਜ਼ਰ ਗਿਆ। ਜਦੋਂ ਖਿਆਲ ਆਇਆ, ਔਰਤਾਂ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਯੋਜਨੀਆਂ ਹੋ ਗਈਆਂ, ਕਮੀਜ਼ ਦਾ ਪੱਲੂ ਨੀਚੇ ਕਰ ਲਿਆ, ਔਰਤਾਂ ਹੈਰਾਨ ਨੇ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਸਾਨੂੰ ਖਲੋ ਖਲੋ ਕੇ ਵੇਖਦੀ, ਇਹ ਕੈਸਾ ਬੱਚਾ ਜਿਹਨੇ ਵੇਖਿਆ ਵੀ ਨਹੀਂ, ਅੱਖਾਂ 'ਤੇ ਕੱਪੜਾ ਲੈ ਕੇ ਜਲਦੀ ਨਾਲ ਦੌੜ ਗਿਆ, ਇਹ ਬੱਚਾ ਕੋਈ ਆਮ ਬੱਚਾ ਨਹੀਂ, ਉਹੀ ਬੱਚਾ ਹੈ ਜਿਹਨੂੰ ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਆਖਦੀ, ਜਿਹਦੀ ਅੱਖ ਦਾ ਹਯਾ ਇਤਨਾ, ਜਿਹਦੀ ਅੱਖ ਐਡੀ ਸ਼ਰਮ ਵਾਲੀ, ਜਿਹਦੀ ਅੱਖ ਇਤਨੇ ਹਯਾ ਵਾਲੀ। ਆਦੀ ਦਾ ਨਿਗਰਾਮੀ ਕਦੇ ਤਵੱਜੋ, ਸੈਯਦੀ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਦਾ ਬਚਪਨ ਹਸੀਨ, ਜਵਾਨੀ ਹਸੀਨ, ਤੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਹੈ ਇਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਵਿੱਚ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਹੈ ਇਸ਼ਕੇ ਮੁਸਤਫਾ ਵਿੱਚ। ਸੈਯਦ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਰਹਿਮਤੁਲਲਾਹ ਨੇ ਬਚਪਨ ਗੁਜ਼ਰਿਆ 14